waxaa qofkii ugu dambeeyey ee whatsapp fariin uga dirto. Markaa haddii aad ka geed hala saara malaa waxaa la iguma samayne hees ama ciyaar ayay samayn labadaa mid weya. Asalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu. Asxaabta qaaligaan meel walbaa joogtaan, ku soo dhawaada barnaamijkan cusub oo ugu talagalnay bisha barakaysan ee Ramadaan oo la yidhaahdo barasho wanaagsan. Asxaabta badankoodu waxay isweydiinayaan barnaamijkii kamarada qabsoonaa xaguu ku dambeeyeysa, xaguu marayaa. Barnaamijkan dowladda ayaa dib u eegid u samaynaysa. Marka ay noo soo jawaabaan ayaan insha allahu soo diin doonaa si ugu dhaqsiyaha badan leh. Barnaamijkan oo ah barasho wanaagsan oo dhiilkan aad arkaysaan lagu soo diyaariyey su-aalo fara badan iyo xujooyin ah in la furo. barnaamijkan waxaa inoogu casuuman fanaankeena weyn Mr. Maxamed Wardi oo yaxyana ugu xanto iyo Mustafa miskiinka iyo waayahaya abwaanadeenii kale xamdahii hable. Haddii aan ku horeeyo ladies first baa la dhahaa xamda, sideed u aragtaa barnaamijka isaga? Cabdal, horta mahadsanta waxaan islahaa haddii uu adiga kugu horreysiin waayo dood dheer ka ka bilow. Laakiin aad baad mahadsanta waan ku dhaway barnaamijkan, waan ku faraxsanahay inaan kasoo qayb galo. Dadkana waxaa leenaa insha allah waa iska wanjalaad caadiga barnaamijkan. Akhluw barnaamijkan waxaan ku faraxsanahay barnaamijkan kasoo qayb galno aniga iyo xamdahi hablaad aan marka kugu nahay caawa. Waxaan se filanaynaa insha allah bismillaahi kariim inuu dhiilkani dhiil khayrkiisa watano. Dhiil khayrkiisa noqdo insha allah uu noqonaya. Waxaan u baahanahay barta su-aalo iyo xujooyin baa ku jiraan. Maxamed Wardiyo, bal inoo lux isaga hoos dhexdaada. haddii la idhaahdo karinsa sida xaqiiqada ah qof aana jeclayn uu jiraa alxamdulilah daanlay oran faahfaahi su-aalaxaqiiqada ku badan xaqiiqada ku badana goormaad isugu keen horeysay qofka ku ag fadhiya? Oh my god, kusoo dhawow. Xamdahii hablaad waxay isugu kaayo horeysay qofkii garanayn baa garanaya showgeygii ugu horreeyay Muqdisho ku dhigo. Markii aan dhigayay Muqdishoan isku baranay hotelkan isku baranay wuxuu ahaa Dolphin Hotel. Aniga iyada iyo nimcaan ilaa cabaan mahayn aan halkan aad uga salaamayo habeen caweys bah markii ugu horeysay run sheega weyaan ah
ما إيه كراوي سامحستي. أوه ماي جاد. ما ليكش شابني أم كام؟ أنا خايفني. أنا خايفني. هو بس إنك إيجي يعني. وين؟ بس إنك هو قبوا. هو سك أحمد وتشوف فين لا. ماي ماي إيه إيه كسر. لا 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 معلم كي يقول روحها معلم قران كي والله إلا موش ما أشي سوى ما قعد سيل لو سيسي والله ما حسست تو أقول على أبو ما معلم كي يقول سي معلم كي يقول لي تعرول بان هاي ما حسست والله أنا كفر نوديو. ها، بده هرا كافر واد يجترت. أكلك بتاني. ما لو حالك بسمينه، هس أم إيار أيش؟ لا لا مدوية. لكن ما تعود معان تو هس. أنت أنا إيار تحتور. إلا ما بعست وين وين هيس يا مئيار كرون إلو صاي أنو كم تعاون حتى هيس قاردة هيس تقي عطك إيو جملة ولا ساعتك وقاعد قمر ولا كفان لسك ما سوق ما كان مركب أي حد سعر عدل وين إن أيهو الدنيا ذو عيان كلي ما هي ابتلا ذنكو هيسا I'm boy at Alayo, Erito Vansidi San, Ko Olo Laya. كيف حال السهر؟ سدت شعلان لحد ما خاد دماغ. سدت شعلان دنا قدمت. دنا قدمت. لكن هرتين ليش شيء كان شعلان لها؟ لبوسي شو؟ ها وسي أقعد. أدير كرو. أنا أدير كرو. ما واحد دين لي يقول لي أنا سكت. هذا سكت. تقول ما لو قرأ سين لسه ليش إيه؟ إذا انطح ده تمني سبعة. شعلان. سبلا سكر هذا. وبلا حنونا هنا نتاع شعلان. سبق. ها. أنا صاير سجس فردي أو أنا دبعت أيوة سدي فلان بير يجلس على طاقة عاير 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 إيفون إيفون بعد إيفون عد بإمر أيوة خلاه يا إلا عد بإمر أيوة أنا أحبين ليك على لا سيد شعلانت حالا لا أنا هردها يقرا عدو هردها يقرا ها مسكر هذا كرين حد ما حبوس يا واد يقعد كفوس ولا تيجي والله ما يقوى على صوت الشباب والله ينعد يقوى تصل والله ولا صوت أنا لو لا ينسى ما ذكين إن دل ها يوتيوب هيستوري هيستوري عقفر أو آخري آخر لكن إن يمفرنا أدب وح ما هي يوتيوب السريع يعني واحد سيتكلم ها يس يمفرنا ما له ما أكل كرينا أنا كنت صاير أبدل نفسي أشياء نبدل أنا كنت صاير ولا ما أكل يوتيوب السريع أنا كنت صاير بعد ما أريد وات نسمع لكن ما أتكلم قنصا لكن ما أخرين هل فهمت كان قنصا بقى
يوتيوبك ما صباحا ها حبتنا تصوفا عسا هل قص كصباح يا ميلها وحيابها يتعوض اوكي مركا وحيابها تعوض هل قناك وقالنا حيابها يتعوض انت رجبه من شري والغفر يا وفري ما نشقينا لفق بي هل قاعد تعيق صباحا والله بزع بزع والله بتستوبين بزع علمي بقى كحية هاي هاي كنا إناس خمر سجاني حاجة فنانين أنت واحد كحية الصعدة ليه واحد إيش كحية إيه هاي هاي ذي إيه أنت اللي فرتون أحسدني ها والله بالله تعالى نولا إجينا سيب بنا إلهي ما أبوه رأي وحقيسها وبحذي قفك وأكبر يدربا حكتا كلوم والله تعالى أخذتو قدبت عني كما أخذتو دربا حقفك وأكبر ديا ما أكسا وهي ماشا ديك دربا حسما دورتانو دربا حد دربا دربا حسقانا وجيغا هيدو صبحنا دوني يا ان ابي ان يتسقوا صبحنا دوني ويجا تشراني ريف بلوغي يجا كا اوكي اوكي سودو سودو نفعل والله ما نفعل سلايم ولا ورتي قمر وحمات ترى والله سمع عامي والله انا ضبط قلت والله والله كانت حنت والله ماي كانت والله حنت او دفتي ان هذا هي وانا قال لكن ملا وانا ها وحي قدام بياد عنته كنت شاكر والله لا يبرنت على ايه بريس ها شو لها بني بصلات كنت عم تعاوني اه وحن سلكير بدل اوكي صدر بده هاي سو صار كان هذا كنت شاكر عايز تلي بدن سما هين برك دوي مركو قد بس حسسي انا دي سو صارين هاي اري كقح قفك كو اكفر ديا اي سو بحلي أي واحد دون سمع؟ ها كل نفس تبع على نفسك. واي حقوق يا حياة بنتي أوقفة. هلا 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 صدم وراء بوط وسويت له فجوي يسأل هذا صار لك سنة وابو لما ذي ما كان هذا سنة وادين في عارها قرب لهم يسوي فيديو وطبعا غش الرخاء صار أنا قلنا قال كسر وراء حنا هيدر كني هدا هيدا قال كان أخطر سكون من عنو حدا يجي هدا يكون تقول لي أنت نحن ودي صدر برنامج كسر كعاب برنامج كني هرتا وكدونا سؤالي سأله برنامج كذا خليك كذا ألعبه أنا جو حنقول سوها جاي كشرت قارمة فان قصاقة شيء. إن سكول في كوجو ريد قتاي. تاريخ نولاي كيف من الجو يصير. لكن سؤالك دوين. أكلا بنا صوب حياة. رنتي لابحنا. برنامج كنا خلاص من بقاعدين يا. عاو برنامج كن إن. أنا جو ليجي بدي. والله يجينا نصيب فعلنا. والله يا جماعه والله يا نسيم فعلايا للبحر هنا الصبر والله ني دارسن يا تمام البرنامج كان توب توب حقيقه واتنته وي حمدي ان والله هذا البرنامج كان اد وحماس بدي يعني واحد الاوي صحته ان معيش واحده قد وي والاوسه وكيف سا؟ وركا لكن ما شاء الله والله برنامج كروح بدن المدد دالة. لك سؤال شيء يقول نحن أنت بدن الحين هيس أم عيار؟ أنا قلت سؤال شيء يقول نحن أنت بدن الحين هيس دي بدن اللي من الحين؟ صدق على ها سؤال نحن أنت دورته.
ميت بسمود ويا هي صار عندي انت عم تسوي ايماني انه مقابك المقابك هاي واحد دلين سداسيه هي نبد قري. السلام عليكم ورحمه الله وبركاته. مقعي عندنا لرا دا وحنا كنا ولا يسويرن transfer galaxy waxay iga caawisay inay isku keen xidho xiriir fiican aniga ee asxaabtay iyo waalidkayga. Transfer galaxy waxaan u doortay sida ugu sahlan yahay iyo sida ugu dhaqso badan yahay.